morning, ladies and gentlemen. Let's welcome Y-20, the new generation transport aircraft of Chinese Air Force. Please look forward to her maiden air show overseas. 现在登场的是中国空军运20飞机。نرحب جميعا بالطائرة Y-20 طائرة النقل من الجيل الجديد والتابعة للقوات الجوية الصينية في أولى عروضها الجوية خارج الصين. Now Y-20 is about to take off from your left. ستقلع الطائرة Y-20 بعد قليل. The aircraft is soaring up to 2,000 feet with a large and pitch angle. تمتاز الطائرة Y-20 بمسافة الإقلاع القصيرة. والآن ستقلع وتكسب ارتفاع حتى ارتفاع 2000 قدم بزاوية ميل كبيرة. The attitude is very stable in this maneuver. Showing the pilot's excellent flying skills. ثبات الطائرة في الزاوية الحادة وفي زاوية الإقلاع الكبيرة تظهر براعة الطيار وإمكانيات الطيارة بقوة المحركات العالية. Now Y-20 is turning back to overfly the airfield with a continuous steep turn to the right. During the process, the lateral bank angle will change by 90 degrees. والآن الطائرة بتعمل دوران لجهة اليمين، دوران حد مستمر، وفي هذه العملية الطيار بيحافظ على زاوية ميل حتى 90 درجة مع ثبات ارتفاع الطائرة. For giant aircraft like this, the rapid change in low altitude places high demands on its performance. بالنسبة للطائرة بالحجم ده، التغيير الكبير ده في الارتفاع وفي الدوران يتطلب أداء عالي جدا، سواء كان من الطيار أو من قدرة الطائرة والمحركات. Please pay attention to 120's first overfly. Now it's aligned with the runway, quickly diving from 2,000 to 300 feet. حالياً هو على ارتفاع 2000 قدم وهيفقد ارتفاع حتى 300 قدم في مسافة قصيرة وبسرعة عالية. Y-20 is performing a steep turn to orbit. في هذه اللحظة يستقر على ارتفاع منخفض وبيؤدي دوران حاد الجهة اليمين. It's a big challenge for the aircraft's aerodynamic design and power of the engines. Lift will reduce during such a maneuver. بالنسبة للنظريات الديناميكية الهوائية، فده يعد تحدي كبير إن هو يعمل المناورة دي على ارتفاع بالسرعة دي. ويحافظ على ثبات الطائرة ووضعها على هذا الارتفاع وكثافة الهواء المنخفضة. Thank you.
listen, the engine roar like lions and demonstrates the aircraft's mighty strength. بهندسة ذكية للمحركات تصدر المحركات صوت أشبه بصوت النمام. Y20 is dancing in the sky with graceful maneuvers. حدة المناورات التي تقوم بها الطائرة Y20 عالية وتجعلها في مقارنة مع الطائرات المقاتلة خفيفة الوزن. Y20 is the first 200-ton large transport aircraft designed and made in China, featuring long voyage, fast speed, and high payload. It demonstrates the capability of China's aviation industry in a new era, and is of great importance to the construction of a modern strategic air force. كثير بالذكر أن الطائرة Y20 هي أول طائرة نقل كبيرة بوزن 200 طن تم تصميمها وتصنيعها في الصين، وتتميز برحلات طويلة المدى وسرعات عالية وحمولة ثقيلة، تظهر قدرة صناعة الطيران في الصين في العصر الحديث، ولها أهمية كبيرة في بناء قوة جوية استراتيجية حديثة. Y20 now is reducing speed for its second overfly after completing the turn and aligning with the runway. Y20 will be ready for the coming diver approach. When approaching, the aircraft maintains a high altitude, delaying its descent as much as possible. Once the descent starts, it views a large depression angle. حالياً هو بيصطفم على الممر من الارتفاع العالي وبيهجم على الأرض لزاوية كبيرة استعداداً للهبوط. هنا بيوضح إمكانية قدرته في السيطرة على الطيارة ومساعدة الطيارة بالمحركات القوية إن هو يؤدي مناورة زي دي على ارتفاع من عالي إلى منخفض. Ladies and gentlemen, Y20 is flying past at low altitude in front of us. We can see its excellent performance. بيستعرض إمكانيات الطائرة في الحفاظ على ارتفاعها وسرعتها على ارتفاعات منخفضة. Y20 now is accelerating and adjusting its configuration. It's ready for combat approach. الطائرة الآن تحلق بارتفاع منخفض أمامنا، ويمكن رؤية أدائها الممتاز في الطيران، وتستعد للهبوط في وضع الهبوط القتالي. Y20 will make a short circuit to land. Compared to fighters, transport aircraft may not attack, but they have incomparable capabilities. تقوم الطائرة Y20 الآن بأداء دائرة قصيرة للهبوط. مقارنة بالطائرات المقاتلة، الطائرة دي بتعمل دائرة ضيقة جدا مدتها دقيقتين للهبوط. مقارنة بمثيلاتها من طائرات النقل والطائرات الكبيرة، فده يعد زمن قصير جدا ومسافة أرضية قصيرة جدا. Currently, a Titan circuit can be established within 2 minutes, track within 1 mile, greatly enhancing the aircraft's survivability. إمكانيتها على دخول الدائرة أو دائرة الهبوط في خلال دقيقتين والهبوط بيمثل الكفاءة العالية اللي تمت في صناعتها وكفاءتها العملياتية، بحيث إنها بتأثر زمن الهبوط وبالتالي بتوفر في استهلاك الوقود. Please take a moment for this beautiful landing. ونرجو من حضراتكم الاستمتاع بمنظر الهبوط الجميل للطائرة Y20. Y20 is slowing down. Be applause to Y20's excellent stroke. الآن تتباطأ الطيارة وتقدم إجراءات الهبوط في أقل مسافة.